بزدلی والا ہیں ٹوکاں کنگا۔ پچے؟ گوشتی منا قسم ہے رب ذات ہے، دنیا کل عوض بھی ابوبکر سے، من مصطفیٰ دین ہے، تحفظ ہے، ذمہ داری ہے، پورا ہے، لیول ہے۔ ظاہر تاک منا یہ شاہد بھی دا۔ پچے کہ اے ابوبکر صدیق ہے طاقت آج مبرہ، صوفیاء کرام، اولیاء اللہ فرمائن گا کہ اے ابوبکر صدیق ہے، جب عمر فاروق لولے مردے دے ڈگمگائیں تا، مزائیں مزائیں بہادراں ڈگمگائیں تا، نی ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک طاقت و ایک ما سوچ نیا، ایک چک نبوی فیض، نبوی توجہ۔ جان گوں جانا، قلب گوں قلبا، نظر گوں نظرا، صبر گوں صبرا، تدبیر گوں تدبیرا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مہربانی فرمائتا، پچے کہ اے فتنانی مقابلہ حضرت ابوبکر صدیقہ ذاتی ولی بشری طاقت صلاحیت بے بسا، لہذا ہماہی واسطہ قوت نبوت اور تدبیر نبوت، ہما فیضان تجلی کہ 303 روش حضورا مکو معمولی مسئلہ، چوک کنگے تو روش پیدا گئے، چوک کنگے تو نوخ دو گپل بی گئے، اشارہ کو چھ آ چھ بی گئے حضور گا۔ حضور آپ کوئی خوف تو نہیں کہ گار سورا شروع آج کل، کل دی ملا جی حضور خوف۔ ہاں، ہاں، بس ہما مند کر، بس ٹھیک ہے، بس ظاہر ہم لمبر بلا تشا، لیکن اے باطنی علم ایر کنوخیں مردمان۔ اے ہما مردمان کہ صوفیاء کرام گوں شے تعلقات ہیں، ولی ہاں گوں شے تعلقات ہیں، ایرا باطنی راز ہے۔ ہما راز حضور ہے دنیا رخصت کنگا، پدا ظاہر بی دگم۔ ہمیں وجہ آج اللہ تبارک تعالیٰ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم توجہ دسا، اور ہمیں وجہ آج ہمودا کہ اے دوستاں عزیزاں، ہمیں کرے مہربانی حضور صلی اللہ علیہ وسلم پر ابوبکر صدیق توجہ، چون یہ مردی اتنا، آہیں ظاہر، آہیں باطن حضور اگ متحد بھی ہے۔ تو ہے حضور اگ متحد بھی۔ سئے شب و سئے روز توجہ داسو، آہیں دا باطن اگ حلال متصل کنوتی۔ ہمیں گا کہ اصحاب کہف ہے، کربت بدل گئے، بینگ بدل گئے۔ حالانکہ اللہ ہے فیضان اصحاب کہف دی ولی آئیں وٹے، نک بینگ وٹے، لیکن ہما بینگ اکسا گر گئے نا۔ لیکن یہ توجہ ہما کو چکے، ہما دے ہمیں گا لٹ گئے۔ اے اٹھا سامان دے ہم چل لٹ۔ ہما ہی توجہ وجہ، فیضان وجہ جسم دے برقرار رہتا۔ تو اے دوستاں عزیزاں، بخاری شریف ہے، اے دوستاں عزیزاں، ہمن کے شوق لکھ دیا کہ پول بند ہیں۔ تو اے دوستاں عزیزاں، ہمیں واسطہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے توجہ آج بعد کہ حضرت ابوبکر صدیق شدا، ابوبکر سے حضور ہے وصال ہے، مرض مثال ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے، ابوبکر صدیق تن نماز پڑھے۔ قدرتی ابوبکر صدیق تا گوشن، ابوبکر چی لیٹ بھی دا، حضرت عمر فاروق کا، عمر صحابہ کرام تن نماز پڑھے۔ عمر فاروق کے آتکا چوک کھلی، سب بندہ تے حضور اشکرا۔ حضور فوری کھڑکی کھولا، فرمائے تے، لا، لا، لا۔ ابو بکر ابن قحافہ نمازا جکی۔ ہاں، قسم جکے میں، میں مصلا جکی۔ فائد قبضے، نہ، نہ، لاکھ نہ، نہ۔ کوئی ضرورت نہیں۔ ابو بکر صدیق بے ہمیں مصلا چکا جکی۔ فرمائے، قاما ابو بکر، اے دوستان عزیزاں، گڑا ابو بکر صدیق قرات کو نماز پڑھ دی۔ اے دوستان، لا، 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 فرمائے تو تے ابو بکر ابن قحافہ نمازا پڑھائیں۔ جی کہ صاحبیت، صحابیت، اولیت، توجہ، مہربانی و فیضان نبوت، کل شے ابا بکر صدیق را اللہ تبارک تعالیٰ جل شانہ ہے۔ نبی آ مہربانی کو داسنا، ہما مقام داسے کہ میں عقلان، میں سوچان، میں قیاسان، میں گمانان، صدیق اکبر شان بلند و بالا ہے کہ نبی کریم چھ مدی داسا، ابو بکر صدیقہ چھ مدی دلتا، سئے شو و سئے روز یک سیکنڈ یاد ابو بکر صدیق کے چم انگو آگو حضور آج نبی سی۔ اور ابو بکر حضور صلی اللہ علیہ وسلم توجہ یا سیکنڈ یا کہ تھا صحابی آج 63 سال لفا کئی چکا حضور صلی اللہ علیہ وسلم مہربانی کرا۔ اے دوستان عزیزاں، ہمیں واسطہ صوفیاء کرام ہمیں فرمائن گا کہ اے رمضان باطنی راز یا میں سائیں شما حضور آج تو شنیا نا۔ اچھا، خدا نہ خواستہ کافر کے بیات کنو اور حضور قبضہ کو دے، جو اللہ فرمائے، فقد نصرہ اللہ۔ کہ اللہ سے میں وہ امداد تھا، اور اللہ تبارک تعالیٰ قرآن تھا ان کا بتاؤ چلو۔ ارے یک کے بمشکلات کو پوچھنا حال میں بھی کہ مارن براق آئی کل اندر اشل مارن دلافا۔ ہما زمین آر تو ہمیں کا اندرا شو، ہما ٹیڑھ آر۔ ہمیں کے سخت زمین حاجی صاحب پولک۔ تاے دوستاں عزیزاں، دعا لوٹے کہ اللہ تبارک تعالی حضرت ابو بکر صدیق کے طریقہ اولیاء چکا، سلسلہ عالیہ نقشبندیہ سربلند کا اللہ تبارک تعالی۔ ہمیں سلسلہ مئے علاقہ آر ودھینی اللہ تبارک تعالی۔ اور اللہ تبارک تعالی مئے چکا نظر رحمتا فرمائنی۔ اے دوستاں عزیزاں، اللهم صل على سيدنا محمد۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ اے الہ العالمین، حال پیدا چکا رحم۔ یا الہ العالمین، خارا ناری بس تو فقیر سے کام۔ اے عاجز ناچیزے گندگ واسطہ، یا اللہ، اشی جھولی ات پر کو۔ اشی چکا رحمتا فرمائے۔ بلے نور معرفت اشی را عنایت فرمائے۔ اے الہ العالمین، ولی ذکر کنگے دی توفیق عنایت فرمائے۔ ولی محبت، ولی معرفت عنایت فرمائے۔ حبیب صدقہ میں جماعت حاضرین دے اللہ، ولی رحمت نازل فرمائے۔ اے حاضرین جماعت صدقہ ہے، منی گناہگار چکا تکا۔ گناہگار یا، کمینہ یا، بیکار یا، بدکار یا، ڈوہدار یا، اے اللہ۔ بالکل، بالکل بیکار انسان یا، عاجز انسان یا، اے اللہ۔ تو اے دوستانی صدقہ، اشیں علاوہ ضرور تئی دوست دے استاں، تئی درویش دے استاں، تئی ولی دے استاں، نیکوکار دے استاں، ہمائی صدقہ اللہ۔ مئے گناہان معاف فرمائے، مئے چکا رحمتا فرمائے۔ ببرکت إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على اللهم صل على سيدنا محمد وآله وصحبه أجمعين۔ طوفان ساتیں دعا لوٹ۔ ہیں؟ طوفان ساتیں دعا لوٹ۔ چیا بھی گئے میں گوادر۔ اچھا، اللہ تبارک تعالی طوفان دے دریا ہوا آسان کان، سیل کان۔ اے اللہ، مئے علاقہ دے باران رحمتا نازل فرمائے۔ ہما گوارشتاں دے کہ مئے کشاراں، اے اللہ، مئے مالاں، مئے رزقاں برکت بی۔ اے اللہ، ہما طوفانی ہوراں میار کہ اللہ، مئے نقصان بیاں، مئے بنوار، مئے کشارار، مئے مردمار، مئے مالاں نقصان والا ہے۔ اے اللہ، گوارشتاں مئے رحمت والا ہیں، گوارشتاں دے بی، فضل والا ہیں، نازل فرمائے۔ اے اللہ، تاکہ مئے رحمت بی، مئے مالار، مئے رزقار، مئے ٹوپوار، مئے مانگوار، مئے دانار، برکتا عنایت فرمائے۔ مئے رزقار، اے اللہ، برکتا عنایت فرمائے۔ اے اللہ العالمین، ولی امن امانا مئے علاقہ مہربانی فرمائے۔ ہما امن کے چین مئے اندرا ضرورت ہے، اللہ، مئے ہر گناہے استے مارا معاف فرمائے۔ ہما امن و چین و مہربانی مئے واپس فرمائے۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وسلم۔